سلام علیکم ملا ولید، چون ئے؟ ڈڈے، وش ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ مرچی من ترا نوکیں ڈیزائن پیش داراں۔ انجیر ئے، انجیر ئے، چا دوئیں، چا جاڑ کتا، چا۔ اے انجیر بریں، واجہ جاڑ کتا۔ اے نوکی جاڑ کنگا ایں۔ اے او نوکی جاڑ کنگا ایں۔ او باقی صبرے ایشاں یکی۔ ایشی ءَ جاڑ کتا، چا قدرتاں ربے گاں بچا۔ اے او پدا شے جاڑے دو انجی یک برے دوئیں۔ اے وجہ یک، گوشنتے چی ہما معجزہ اللہ ئے کہ یک انجیر یا دو جاڑ کاں جاڑ۔ ما جتا پس جاڑ کنا بلے اللہ ہر چیز بکنت، کنتی وتی قدرتاں چہ چا۔ اے ہم یک جاڑی۔ اے ہمے یکیں انجیریں۔ ماشاءاللہ۔ بلے اللہ وتی شان، وتی قدرتیں، ہما رنگ کہ کنت، ہما وڑ بیت، ہما وڑ کتگے ہما وڑ بیتا، ہما وڑ انگا دیما بکن، ہما وڑ بی، قدرت ہمئیگاں۔ شتر و بہتر آ درستاں چہ وت شتر زان۔ اے وجہ مئے انجیرانی باغ ایں۔ باقی لیمبوی ہم ماں، پرتگالی ہم ماں۔ اے یک امریکن لیمبو، ایشی گوشاں امریکی لیمبو۔ اے دے بار نئیں۔ او اے باقایا شمئے اناری ہم ماں۔ او اے یک چی گوشنتے بدامے۔ ادا ما یک سورینے گوشے گندگا آیا۔ او سورین نہ برے۔ او وڑے سک سورین۔ اچو سورے سک نرمیں یکدم۔ یعنی ہما ورگ ءِ لائقیں۔ سک نرمیں، یعنی سک نرمیں۔ او بقایا ما یک امبے، ما دو سے امب آرتگا گوں چہ ملکا مکرانی وتی ارباب واسطہ۔ بلے یار، یکی ہمارا دھوکہ داتا چہ اللہ وتی شان چیزی کہ اللہ زندگ لوٹی بی، اگاں نہ لوٹی آ مری۔ بلے اے منی امبے، ایشی گوشاں مکرانی امب۔ اے ادا انشاءاللہ یک ٹیم بیا، ایشی ءَ پدا ہمے عرب وت گوشاں کہ مکرانی امب۔ ایشی ءَ ما گوشیں چوسا۔ و آئی ءِ بقایا وتی ایشاں آ پیوندیاں۔ و یکی ادا ما آرتگا گو اے ناکام بی۔ اے بیچارہ ناکام بی، مردہ شد۔ و باقی اے آئی ءِ وتی پیوند۔ سلام علیکم ولید جان، چے حال ایں؟ ٹیٹ برابر ایں، طبیعت وش ایں؟ مئے انی مرحلہ اتکو ادا رست کہ ما وتی انجیر چیت، انجیر ما چیت صادق، انجیر چیت، انجیر کجا تئی؟ انجیر وجہ اشاں صادق ایں۔ کتنا تکلیف ہوتا ہے؟ اے صادق انجیراں چتا مرچی، اے پودنا گوشنتے، ادا نانا گوشنے ماشی پودنا، اے طارق بھائی ایں، اشیا چتگ ہمارا داتگا، اے صادق بھائی ایں۔ اور اے مئے پودنا ءِ کندار ایں۔ اور اے ہم انجیراں، اے ہم موزاں۔ او اے بقایا مئے چے گوشنتے ما انگور، انگور چو اے وڑا ما کشتگاں، چو کاپر کتگاں۔ چو کہ ما بلوچی وتی ہما عربانی ثقافت، مئے بلوچانی ثقافت، ما یکیں چراگ ما جنیں۔ اور پدا ہم ادا شپ بی کہ تو کائے لیٹ روک بن چراگانی تو اگاں انگور بار ببان نی ایر بار نہ آں۔ شپا ہم تو چہ تو وارت کنے لیٹن توکا۔ او چتن تو برابر کتاں، اے تی نندگ جاگہیں، تی مجلس ایں۔ اے پدا ہم تا چراگ جتا، ادا ما نندیں کرسیانی سرا، ادا ٹیبل سرا ایر کنیں، ما انگور وریں۔ او انشاءاللہ مئے انگور بر کناں، ما ہمے امیدا ایں توکا ایں کہ ما وریں انگور، بنندیں وتی، ہما چے گوشنتے باغ توکا۔ اے بقایا مئے مرچیگیں ویڈیو چمداں بو۔ او شمارا درستیں چاروکاں دزبندی ایں کہ ولید داؤد ءِ یوٹیوب چینل ءَ لائک و شیئر ضرور بکنے۔ اے شمئے وتی ہما لائکی بیتیں کہ ما امید کنیں شما گوما، کہ شما ہما گوما ہمراہداری کنے۔ ما و مزید شمارا انشاءاللہ وشیں وشیں ویڈیو ءِ پیش دارگ ءِ کوشش کنیں۔ اللہ حافظ۔ السلام علیکم ولید جان، چے حال ایں؟ ٹیٹ برابر ایں، طبیعت وش ایں؟ ولید جان، مرچی مئے ہمشیں مجلسے چو گونڈیں۔ گڑا ما فی الحال کنر منر چتا مرچی، کنر شودگا ایں اور سانانی توکا کنگا ایں۔ اے مئے مزنیں کنراں، کسانیں کنراں چتے ٹشو گواتا برتاں۔ اور بقایا مئے یک ولید جان، پدا مرچی مئے ہم یک مجلسے، بیگاں عظیم ءِ گونڈیں ندارگے ما ترا پیش داریں کہ ما نوکی تیاریاں، عصر ءَ چالو بی، بلے ما مرچی مالا اتکگیں کمکے وتی اے سسٹم برابر کنیں۔ اے مئے چائے بنائینگے مکینہ ایں، اے وت سلیمانی چاہ بنائینگ نہ لوٹی، بس 24 گھنٹہ شی آپ مان کن۔ او چائے تاکی مان کن، آپ مان کن، چائے تاکی مان کن، توکا چائے تاکے دگرے نال او آپ دگرے، آپ چائے تاکن تو وتی وتی پیالہ اندازہ سیاہ لوٹے، سور لوٹے، سور کن، سیاہ کن، وشیں چاہ بنائینی، شکر وتی حسابا مان کن۔ مکینہ 24 گھنٹہ چالو ایں چائے۔ ترا نیکی بداں۔ اے ہم مئے باغ وتی چے گوشنتے، فراولا؟ فراولا عربی ءَ گوشنتے، و اسٹرابری انگلش ءَ گوشنتے۔ اے ہم مئے وتی باغ ءَ، اے ہم مارا شودیگی انت و سانانی توکا جاگہ دیگی انت و بیگایا نفراں دیگ لوٹاں۔ و بقایا اے مئے مرچیگیں دار ہم آرتگاں وتی سائیکل سرا۔ اے زیتون داراں واجہ، زیتون، والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین۔ اے واجہ زیتون داریں۔ آ دگہ درچک داراں، آ چگرداں۔ او اے مئے سائیکلیں۔ اللہ ترا نیکی بداں۔ او اے مئے واجہ ایمیں۔ ایمیں شنگونا مارا اے مئے پیالہ آں۔ اور اے بقائے ما چے گوشنتی سویٹ آں۔ سویٹ کہ کسی سویٹ دل لوٹی گڑا ادا سویٹ وراں۔ طریقہ طریقہ ءِ رنگ رنگ ءِ سویٹ ادا ترا ملی۔ سمجھ یک دکانی ٹیبلی، ایشی توکا ترا درستیں سویٹ دست کپاں۔ دا ایشی ءَ گوشنت، اے چے ارے؟ پٹھانانی ملکاں سکیں وشی چیزے۔ اور یہ پٹھانی میں ہمیں چپگانی۔ اور یہ شمشان عربی ءَ مکسرات، ما گوشیں بادام، پستہ، چنا، اخروٹ۔ اور اے تی اللہ ترا نیکی بداں، ایشاں چے گوشاں؟ کاجا، پاتکگیں کاجا۔ اور ایشاں چے گوشاں؟ کدو ءِ توم۔ کدو ءِ توم۔ سک وشیں تومے، ذائقہ وشیں، بلے تلکنی کم گران۔ اور ایشاں چے گوشاں؟ اسپیتیں کیٹگے توم۔ اور ایشاں چے گوشاں؟ توم شمسی۔ شمسی، ہما روچ گورچک۔ اور بقایا اے ہم یک مکسی، چنا، اخروٹ، بادام۔ و بقایا اے ڈبیانی ہم مکس ہم۔ او مئے مرحلہ اے ہمشی چمدا چہ کٹیت، بنگیج کنگ، مچین کنگ، پدا ما نی وتی کمرہ نیمگا روگا ایں۔ سائیکلا کشیں ڈنا۔ نی چنانچہ ما رویں۔ درا؟ کلا ہے۔ اچھا مان کیا؟ انگو ورا راہ رسی۔ باریں راہ مارا رسی نرسی۔ بلے ٹرائی کنیں۔ نرسی پدا پتاریں۔ تتیت، تتیت، تتیت۔ اڑے راہ نہیں ہوا۔ ہاں؟ کیا ہوا؟ لائٹ بند کرے، لائٹ بند کرنا ہے۔ خیر، مارا راہ نرسے چنا چے۔ ایشی واسطہ فائدہ بو کہ برزا ایشی لائٹاں بند کنے۔ ایر بے بیچارہ نو۔ او، لیوٹیاں کار باز ہیں۔ آؤ، ولید سرانا۔ وعلیکم السلام ناکو حنیف جان، تئی لک منت، تئی انجیرانی کہ تو مارا پیش داشتاں، مارا باز وشی بو، باز پسند بیتاں تئی ویڈیو۔ اللہ ترا سلامت بکن، وشیانی منگیر بکن، تئی لک منت۔ مئے چاروکاں ہوں دزبندی کہ مئے ویڈیو بچارے تو لائک بکنے، کمنٹ بکنے۔ ما اے وجہ کہ گوشیں شما لائک اور کمنٹ کنے، شیئر کنے، پدا شما وجہ چہ دگہ مردمے ہم گندنتے اور مئے چینل نی سبسکرائب کنے، چینل دیما روتیں اور دگہ مردماں سرپدی بی کہ چوشیں شوقیں انجیر واجہ منی ناکو حنیف صاحبہ چہ گترا، یعنی شوق باز، باز وشی بو، یعنی پدا تو ہمیں گپ جتکا کہ مکران ہم امبے اودا شما برتا کشتا، یعنی دازنا چہ یا مثال گومازیا یا ملانٹا۔ اے بزاں بلوچستان یک حصہ گترا ہم، اے پدا ما بلوچیں، ما گوشیں اے ہم بوجا میگیں اور اے زمینوں میں بھی۔ سلامت باتے، ہر کجائے اللہ میارے۔